شهد كام يلقد سون مانگن کر جي عطا سون مانگن کر جي عطا يم دعا من تم کر قبول يم مانگ دے روين جي اكمي خاجات تم کر عطا دل مانگي کر عطا صبر جميل کر عطا هدايت كامل کر عطا مغفرت دارين کر عطا تاکہ ہمارے سامنے بتائیں عجب دوش و عالمی انسانیت اس امنک تہ بی اتفاقک تہ اتحادک اخر کس سے پیار و محبت درس دیوان اس چھ فرمانی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارحم من فی الارض یرحمکم من فی السماء تو کرو تمن پٹھ رحم ایم زمینن پٹھ چھ روزان یعنی زمین کن باشندن پٹھ تہ پٹھ کر سو رحم اس آسمانن پٹھ عجب دوش سوئی دیوان اس درس اس جمعۃ الوداع تمام جمعن ہن سردار لچ بدن کروڑ بدن گنہگارن چھ آز اللہ تعالی مغفرت کران آزاد کران از عذاب نار جہنم بیئی چھ اللہ تعالی یت دہس پیٹھ اسی ہیچھناوان اکھ اکس ست کرو اتفاق اکھ اکس ست کرو تھو اتحاد تو بیئی غریبن غرباپتن بیواہن یتیمن بے قسن تمن ہنز کرزو آز ہمدردی خاص کر اگر یہ آس باقی کنس صدقہ فطر آس یا زکات تمن گژھ حقدارن سوات ناون تو بیئی چھ یہ کہ دوہ دیوان مالس ماج ہن مقام ہاوان ہمسائے سن مقام ہاوان رشتہ دارن ہن مقام ہاوان اگر رشتہ دارن سیت اختلاف آش تم اختلاف گسن آز تم سری اختلافات دور ان کرن اور تمن نش گش گست یون تاکہ اللہ تعالیٰ کر تمن نش گست بروٹھی انسان سندن گنہن مغفرت تاج عمل ہن درمدار انسان سندس نیتس پہ یتھے سہ گھر ہی گسن تس رشتہ دار سن یس تس وچکری آس تو تمس اللہ تعالیٰ تمہیں ساتھ گنہن مغفرت کران بہرحال یہ دہ ہیچھناوان ورہ کس ورہ تا زندگی اکس خدا سن عبادت بی نبی پاک صلی اللہ علیہ وسلم تہذ اطاعت تو خدا سن بندگی تو بی قرآن مجید پہ عمل کریں تو بی تمام مخلوق خدا ہز خدمت کریں یہ عجب اہ ہیچھناوان وسلام